جیویں کہ تہاکوں میں شروع وچ ݙسیا ہا کہ تہاکوں دریا دی وی سیر کرویساں، اے دریا دے کنارے تے میں کھڑاں۔ او اتھ مسئلہ بݨ ڳئے، اتھ اڳوں کرین کم کریندی پئی ہے۔ الطاف حسین صاحب، جیویں تہاݙے دوستیں دی نظر ݙوہڑا سئیں ہک ولا۔ مہربانی سائیں۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ میں الطاف سلیم ہاں۔ اچھا، اڄ جیڑھا نا ݙو جگہ تے ونڄݨا ہے، ہک تاں عظیم پور شادی ہے، شادی دے بعد اتھاں دریا دی وی صورت حال ݙیکھسوں کہ دریا کیویں واہندے پئن، کیونکہ دریا جیڑھا سندھ چناب نال گزردا وے، بالکل او جا وی ݙکھیساں۔ تے اوندے بعد میرا زاہد خان کزن ہے، شاعر وی ہے، اوندے نال خان پور ونڄݨ، اوندی طبیعت چیک کراوݨی ہے۔ تے خان پور دے جیڑھے مختلف جہیں ہن، مشہور جگہ ہن، او وی تہاکوں ݙکھیساں۔ موٹر سائیکل تیار ہے، امتیاز خان دھمدا پئے، او دھاں گھنے تے ول ہوندے بعد جیڑھا نا شادی دے کٹھے ویندے پئے سے۔ اے میرا چھوٹا بھائی ہے امتیاز۔ اچھا، اے جیڑھی جگہ ہے عظیم پور شہر دا اڈا ہے، اتھاں اگر ٻہندے پیوں، کولڈ ڈرنک پیندے پئے سے کیونکہ تریہہ لڳی ہوئی ہے۔ جیویں کہ تہاکوں میں شروع وچ ݙسیا ہا کہ تہاکوں دریا دی وی سیر کرویساں، اے دریا دے کنارے تے میں کھڑاں، اے مین بن ہے، اوندے تے میں کھڑاں۔ اے دریائے چناب تے سندھ رلدے پئن، او جیڑھی جگہ سامݨے نظر آندی پئی ہے۔ پاݨی جیڑھا او آبادی وچ ایݙے کھنڈ ہے، لیکن جیڑھا صورت حال ہے او نارمل ہے۔ دریا ݙیکھݨ دے بعد جیڑھی ہے اے تیاری واپس دی ہے، ہݨ واپس آندے پئے سے۔ اے جیڑھا اے ہے نہر پنج نند ہے، پنج نند نہر بالکل اے سکیا پئے۔ اے صرف تل وچ پاݨی کھڑے ساوے رنگ دا، کیونکہ نہر بند ہے فی الحال، کیونکہ دریا چڑھدے نہریں بند کر ݙتیاں ویندیاں۔ اے جیڑھا سامݨے ݙیکھدے پیو، اے سی پیک ہے، M5، motor وے 5 ہے۔ اے اوں جگہ توں اساں گزردے پئے سے، اے جیڑھی سامݨے والا ہے، ایندے تلوں کراسنگ کریسوں۔ سی پیک تساں سݨیا ہوسی، ملتان توں لا تے سکھر تک جیڑھا روڈ بݨایا ڳیا ہا، ایکوں سی پیک آکھیا ویندے۔ اتھاں اگر اے او جگہ ہے، اساں او جگہ توں گزردے پئے سے ایں ٹائم۔ او اتھ مسئلہ بݨ ڳئے، اتھاں اڳوں کرین کم کریندی پئی ہے تے موٹر سائیکل ڈھاہݨ دا وی ݙر پئے ڳئے۔ او یار، اللہ اللہ کر تے بچ ڳئے۔ جیا جیا۔ اچھا، اے ہے KLP، جیڑھی لاہور توں کراچی کوں روڈ ملیندے۔ اے ہݨ واپسی اساں نواں کوٹ کوں آ ڳئے سے، اپݨے شہر کوں۔ اے ساݙے شہر دی بالکل سڑک ہے، ایندیاں موڑاں ݙیکھسو۔ خوبصورت سڑک ہے، خوبصورت شہر ہے ساݙا۔ کݙیں کر چکر لاؤ، آؤ ساݙے کول، تہاکوں اساں اپݨا شہر ݙکھاؤں۔ تے ایندے بعد جیڑھا ول میں گھر پڄدا پیاں۔ باقی دی ویڈیو جیڑھی او ول گھر بݨا تے تھوڑا ول خان پور ونڄݨا، جیویں کہ تہاکوں میں ݙسیا ہا زاہد خان نال خان پور دے نظارے ݙکھیسوں، اتھوں دیاں مختلف جگہ تہاکوں ݙکھویساں تے میرے نال نال رہسو۔ اچھا دوستو، میں ہݨ گھر آ ڳیا، جیویں کہ تہاکوں میں ݙسیا کہ ایندے بعد ول خان پور ونڄݨا زاہد خان نال۔ زاہد خان تیاری کیتی ٻیٹھے، تھوڑی دیر میں کہ تھوڑا ریسٹ کر گھناں، کیونکہ تھکا آیاں، کافی گرمی ہے اڄ۔ ایندے بعد ول خان پور ڄلدوں تے اتھاں دے نظارے ݙکھیسوں تہاکوں ول۔ تو اڄ زاہد خان صاحب تے میں خان پور سے ہیں ٹائم سٹی پارک وچ موجود ہیسے۔ تہاکوں تھوڑی سٹی پارک دی سیر کرویندوں، اوندے بعد جیڑھا باقی خان پور دے نظارے وی ݙکھویندوں۔ تے خان صاحب جیڑھا ہیں ٹائم موٹر سائیکل چھکݨ ڳئے، کیونکہ گیٹ تے ٻاہر کھڑا کر آیا میں کہ حالات تے تہاکوں پتہ ہی ہے۔ تے لہذا ونڄو پہلے موٹر سائیکل کوں چھکو۔ موٹر سائیکل چھک تے تقریباً اتھاں آوݨ والا ہے۔ او سامݨے تہاکوں ݙو بچے نظر آندے پئے، انہاں کوں سپیڈ چیک کرو۔ ہک انہاں دا میرے خیال ہے جیڑھا نا ون ویلنگ تے ارادہ تھیا ودے۔ اے اوݙے ݙیکھو، اے اساݙے بچے نے چھوٹے آئی دے۔ او زاہد خان وی ایݙوں ولا اوݙوں ولیا آمدے۔ او سئیں زاہد خان ولا اوݙوں ولے پئے۔ تے نال کیلے وی گھدی ودے، سارے گیٹ او کہندے بند ہن۔ تھکے ودوں۔ تھک پیو۔ موٹر سائیکل تے گرمی ہے۔ ایں ٹائم اساں سٹی پارک وچ موجود ہیسے، اتے والا جیڑھا نا پل ہے، کیا نام ہے اس ریلوے لائن دے اتے۔ بہت ہی پیارا جیڑھا نا اے منظر ہے۔ اتھاں کر زاہد خان صاحب فائل چائی ودے، ڈاکٹر نمبر ݙے ݙتے۔ دوائیاں گھندے ہوئے۔ جی ہاں، نمبر ݙے ݙتے، 4 وڄے دا ہی ٹائم ہے جیڑھا حالے 2 تھیندے پن۔ تے میں آکھیا چل کے سٹی پارک ڄلوں، اتھاں دے نظارے ݙکھیندوں اپݨے ویورز کوں۔ الطاف سلیم صاحب، جیویں تہاݙے دوستیں دی نظر ݙوہڑا سئیں ہک ولا۔ مہربانی سائیں۔ کہ توں کائنی تاں ساݙی زندگی وی ایویں سمجھ کٻاڑ برابر ہے۔ زبردست۔ توں کائنی تاں ساݙی زندگی وی ایویں سمجھ کٻاڑ برابر ہے۔ بے موسمی فصل دے وانگے ہے، کہیں اڄڑیے ناڑ برابر ہے۔ واہ واہ۔ بے موسمی فصل دے وانگے ہے، کہیں اڄڑیے ناڑ برابر ہے۔ ساݙا رووݨ ٻاکݨ جتھ رہ ڳیا، ساݙی کھل وی دھاڑ برابر ہے۔ نسے زاہد سامݨا کر سڳدے، تیݙی مونجھ پہاڑ برابر ہے۔ زبردست۔ نسے زاہد سامݨا کر سڳدے، تیݙی مونجھ پہاڑ برابر ہے۔ زبردست۔ اے پاسے ݙکھا۔ اے پاسے مارو۔ خان پور شمع بریانی کمپنی دے تے اتھاں دی مشہور بریانی ہے۔ اوندے بعد جیڑھا رات تھی ڳئی ہے، رات اللہ پاسے لائٹاں بݨ ڳئن۔ اوندے بعد ولا انشاءاللہ گھر ویندے پئے۔ او سائیں۔ جی سر۔ تے بریانی کھا تے میں ٻاہر آ ڳیا۔ شمع بریانی دے ہݨ سامݨے جیڑھا ݙیکھدے پیو، اے شمع بریانی والے نے برگر پوائنٹ we لاتا ہوا ہے۔ اے وی سائیڈ توں ݙیکھو کہ بالکل ہک غریب کھڑے ریڑھی لاتی ہوئی ہے، واہ غربت۔ انہاں ہݨ گھر دی تیاری تھی ڳئی ہے۔ تے اساں آپاں چوک وچ پڄ ڳئے سے۔ ہاں؟ رات دا منظر بڑا پیارا منظر ہے۔ اساں کوں کمنٹ ضرور ݙسیسو کہ ساݙا جیڑھا شہر ہے، رات دے نظارے کجھ نظر آئن، کتنا ساݙا شہر خوبصورت ہے، ضرور ݙسیسو۔ اے نواں پور چوک ہے۔ بس ساݙی جیڑھی ویڈیو ہے، او تقریباً اینڈ تھیوݨ والی ہے۔ ویڈیو کوں اتھیں کر بند کریندے پئے سے، کیونکہ رات the time تھی ڳئے۔